ایدگہ راج بوتگاں، ایدگہ راجاں اے ہما حاکم بوتگاں، آہاں گم پر بوتگ، آہاں وتی رسم الخط آب گیشینتگاں۔ بلے بلوچ چے سبب بوتگ کہ تاں روچ مرچیگا بلوچی ہما رسم الخط آب جوڑ نہ بوتگ انت و مئے بلوچاں مثلاً فارسی رسم الخط زرتہ، عربی رسم الخط زرتہ، انچو کہ شما ونتہ، شما رومن تہا ونتگ و رومن رسم الخط ءَ نوشتہ کنگ ءِ سیاہگ ءَ۔ اے چے سبب بوتگ کہ بلوچی آبانی سرا تپاکی نہ بوتگ؟ اے بھئی پشتا رواں، رواں دیر دراج رواں۔ ہاں۔ دیر دراج رواں، اے پیما کہ ما، اے گپ پیسرا جیسے کہ شہر رواں، پیسرا جیسے گپ جنگ ءَ بلوچ ءَ وتا وتا رسم الخط بیتا۔ رسم الخط بلوچ ءِ کسے اوستا ایں۔ جی۔ اوستا بلوچانی گی۔ یہ اوستا ءِ خط، رسم الخط و بلوچانی دین و مذہب کسے زرتشت بیتا۔ دین مذہب زرتشت بیتا و آئی رسم الخط، آئی کتاب اوستا بیتا۔ یہ است، ما پدا نہ ہم کو کچھ ہمیں گپ کیا کہ شکست وارتا وہدی، اور رندا شکست بیتا و پدا کنن بیتا، کجا کجا رندا۔ و یہ چیز آئی درست کتگا۔ ہمیں چیز درست کتگا۔ یہ اوستا بلوچانی۔ ہاں، رندا چا شیخ کشانا چہ رند۔ جی۔ و پروشا چہ رند۔ رندا با بیچا جاگہ جاگہ سردار بیچا مثلاً، ہاں۔ کلاتا سردار بیچا، یہ ایران شہر سردار بیچا، ڈیک شہر سردار بیچا۔ یہ جاگہ تو سردار بیچا، سردار بیچا۔ یہ سردار ہاں۔ ما تو زانگے نہ بیتا کہ مارا زبانے ہا، مارا رسم الخطے بہ بی مئے زبانا، مئے چک بلوچانی چک ما بلوچی بوانا، او مارا چیزے بی ایشاں، اے چیز زانگے نہ بیتا، ہمے ڈولا بیتا، نہ آ طرح دگہ طاقتاں زوراں، زور آورتگ و کہ مئے سردارے ناموراں کتاں، غار کتاں تو مئے واجہ بلوچ کہ چوٹی باز وشیں شما گپ جنت۔ شما یعنی ہر چی نامی چیزے کا چطور زانت کہ اے بلوچی کو سیادی کا، یعنی اے نام بلوچی بی یا اے وڑ کا چو تو بغداد بابتا گوشے کہ بغداد کو بلوچی کا علی یک دامن کوہ بابتا تو گپ جنت، آباد ہے، آباد۔ پد و رند ایران، بلوچانی نشان، پد و رند، ہما جاگہ کہ بلوچ جوڑ بیتا، بلوچ وتی بیتا، تو آئی نام ایرے، ہما نام دنے، مثلاً یہ ہیلیکاپٹرے کپ اسلام آباد۔ تو حیران بی، حیران بی، ہیلیکاپٹرے کپتا، کپتا، جاگہ نام کوہ دامن۔ کوہ دامن ءَ ہیلیکاپٹر کپتگ۔ کوہ دامن ءَ ہیلیکاپٹر کپتگ، کوہ دامن، اے کجا زبان اِنت؟ مارا اے جست نہ، اے کوہ دامن کجا زبان اِنت؟ کوہ دامن، اے بلوچی زبان اِنت۔ کوہ دامن۔ حالانکہ اردو کوہ و پہاڑ گوشی۔ پہاڑ گوشی۔ ہاں، کوہ آئی گال۔ کوہ دامن۔ بل آیا بگر اشیا کپتے جہازے۔ کپ جہازے نیم آئی ہم 600 جہازاں ہمے جاگہ کت۔ اے جاگہ نام وشے کن آئی ہم شموشتا۔ آہاں نام ہم بلوچی۔ ہم اسلام آباد وجہ، اسلام آباد۔ یہ بل اسلام آباد عراق توکا۔ باز جاگہ نام بلوچی۔ سوریا توکا تو برو، باز جاگہ نام بلوچی ہم۔ باز جاگہ نام بلوچی ہم۔ واسطے کو کشا کہ جی ہما باری کہ عرب رندے جاگہ۔ جی، باری ہما وش بوتگ کہ رند عربا بیتگ۔ رند عربا نہ بیتگ، واجہ۔ بلوچ عربا بیتگ۔ عربا بلوچ بیتگ۔ او اے، جی، آ شاعر بس رندی بیتگ، یا وتی رند تاریخ داتگ۔ اے چوک اے سوریا، اگہ سوریا نام ہم تو بغیر سوریا۔ سوریا، اگہ سوریا، بلوچی نام۔ روچ سوریا۔ اگاں شام پیسرا اے ملک نام بوتا شام، شام ہم بلوچی۔ شام ہم بلوچی۔ نام ظاہر ہے نا۔ بلے اے وڑا مارا نہ دیت پہ وجہ۔ نہ دے وجہ۔ ما شتگا ما نوکیں دور است کہ ہما مناکا، ہاں۔ آ اے مناکا من نہ مناں۔ ہاں۔ اوشی اے مناک نیا۔ ہاں۔ پرچہ ہر زبان ءَ گوں آ زبان مشترکات ہست۔ کہ پہ اشیا واجہ تو وشیں گپ جنگ ءَ، شریں تو بلوچ ءَ کہ بازیں چیزے نسبت ءَ تو کہ اے بلوچ ءَ چہ دنیا ءَ گڑا تو اے کہ ہنی بلوچ ءِ اے ایردستی و انگریز ءِ دور ءَ چہ ہرچ ایردستی چمداری و بزگی ءِ۔ یعنی 18 صدی ءِ۔ اے بلے اے رد ءَ گیشتر۔ بلوچ پدا دل پاکیں قوم، دل پاکی ءَ گیشتر رو رد ءَ گیشتر۔ اے انگریز آتکہ ملکاں، بلوچاں، آئی دیما اوشتاتگاں، بلوچاں جنگ کتا۔ گوکروش جنگ ءَ کتا۔ گوکروش جنگ ءَ کتا، جنگ کتا۔ بعد انگریز کشگ بیتا، جنگ بیتا۔ اے انگریز ءَ یا بعد کینہ کتا، جرا داشتا کہ اے قوم راج ما نزدیکا نہیں، ڈکگا نہیں، ملکا ما نہیں، یہ رائے نہیں۔ تو آئی ءَ اے ساز ءَ چہ وتی دل ءَ چہ پیسر کہ ایشی ءَ ما انچو کناں کہ اے وتا پجا میاری من کایاں۔ اے وتا پجا میاری من کایاں، منی ملک کجا بیتا، من کئے بیتا، من زبانے بیتا، من چنچو بیتا، اے انشی ءَ ما انچو کناں۔ آئی ءَ اے چیز، اے یعنی، اے ہمے یقین کتگ ءُ داشتگ کہ من اے قوم ءَ تباہ کناں۔ کتگی ہاں واجہ۔ ہمے ہاترا سئے بار بار کتا۔ ایشی کہ اے واجہ آ چنڈے افغانستان ءَ داتا، چنڈے ایران ءَ داتا، و چنڈے کسے پاکستان ءَ داتا۔ پاکستان و کسے اڈ بیتی ملکی اڈ بیتا، اڈ بیتا، اڈ کتا۔ نوک اڈ بیتی۔ سامراج ءَ، سامراج ءَ اڈ کتا، پہ یعنی سوشلزم ءِ، سوشلسٹ ءِ، شوروی، اتحاد جماہیر شوروی ءِ دیم ءَ اوشتگ ءِ واسطہ، دیم ءَ دارگ ءِ۔ دیم ءَ دارگ ءِ واسطہ، پاکستان اڈ کنگ بیتا۔ پاکستان اڈ کنگ بیتا، ما بلوچ قربانی کنگ بیتی، تو مئے ملک جگت ما کجا برتگی۔ او فوج کشی کتگی، لشکر کشی کتگی، مئے ملکی گپتا، مئے مردم کشتگ۔ و مثلاً نوروز خان، واجہ نوروز خان کشگ بیتا، و بازیں آئی مردمی گل بیتا، کشگ بیتا۔ مئے ہر کس کتا بیتا، جنگ کتا، درست چیز کتا، بلے جنگ بیتا، گرگ بیتا، غلام کنگ بیتا، درست مرچی غلام بیتا۔ اے ایردستی ءِ چمداری ءَ چہ، اے پرشت پروش ءَ چہ پہریزگ ءُ یک کت پدا ہما وتی دور ءَ دست ءَ آرگ ءَ چتو بیت کہ شمئے سرسوچی؟ اے بلے زانت ءُ زانگ ءَ واجہ۔ بلوچ ءَ زانت ءُ زانگ بہ بی، زانت ءُ زانگ بہ بی کہ من غلام آں۔ او من چہ غلامی ءِ سنکراں، چہ غلامی ءِ زمزیلاں پروشاں در کایاں۔ ایشی توکا زانت ءُ زانگ لوٹی ءُ زانت ءُ زانگ، اتحاد، تپاکی، تپاکی لوٹی واجہ۔ مئے تمامیں مئے بلوچ راج یک نیمگا بہ بی، تپاک بہ بی، مثلاً سرمچار، سرمچاراں رودرآتکی بلوچستان ءَ جنگ آیاں، جان فدائی کنگ آیاں، کوہ آیاں، او وتا کشائینگ آیاں، تو ما ہمشانی پیما بہ بیں، انچو کہ ہمے واجہ انچو کنگ آیاں، وتا کشائینگ آیاں، وتا جلائینگ آیاں، ما درو ہر یکے لانکا بہ بندیں، واجہانی ہمراہ بہ بیں، ہمانی با ہر کجا ما وتی ملک ءَ پچ بگریں، پدا تپاک بہ بیں و یک جاگہ بہ بیں، پہ زانت و زانگ سرا، انچو کہ دگہ ملکاں زانت و زانگ آتکا، آہاں وتی ملک دیما برتا، ما ہمے